سجیلی کہ بلوچے نیت و چہ دگہ دمگیا پہ اے کارا دیم دئیگ بوتگت، چہ شاریا جستی کت، تی بچکئے ناما کئے بکنیں؟ شاریا پسہ دات، منی بچکئے نام میران انت و چہ 6 ماہا پیش کہ دنیایا اتکگ، اے ناما پر بستگ و ملکئے درستیں مردم سہیگ انت کہ ششگانیئے شپا آیاں وتی دپ پہ نام بندانیا شیرکن کتگ۔ سجلیا کہ اے گپ اشکتنت، کلم کہ آییئے دستا ات و سجل پہ نامئے نبیسگا تلپچ کتگات، آییئے سرا ایر کت و وتی لنکک دراجیں ریشانی شمگان رندگئے نمونگا چنت برا برت و آورت و درائینتی، من نئشکت تو چیے گوشت؟ شاریا پس گوشت، زاناں تی گوش گران انت؟ سجلیا پسہ دات، من کر نیاں۔ اے نام کہ تو گوشت، سجلا نبیسگ نبیت۔ مہربانی بکن، دگہ نامے شوہاز بکن و بچار۔ شاریا گٹ شاکارت، بلکیں تو میرانئے نبیسگا نزانئے، سرکار میاریگیں تئی پہ اے کارا دیم داتہ۔ آیاں ہنچوشیں کسے اے کارئے اگدہ بداتیں کہ درستیں نامان نبیسگی بزانتیں۔ میران منی ہدامرزیں پیرکئے نام بوتگ و پدا منی بن پیرکئے نام ہم میران بوتگ۔ من دگہ چونیں شرتریں نامے چہ اشیا شوہاز بکناں؟ میران یکے چہ مئے راجدپترئے زہمجنیں مرداں بوتگ کہ 500 سال پیش وہدی کہ میر چاکرا دہلیئے سرا ارش کتگ و اودئے بادشاہئے مچ بستگ انت، آ پئوجئے مزنیں کماندرے بوتگ و بانلیئے بچ بوتگ۔ سجلیا پہ زہرکنی گوشت، من ہمک نامئے نبیسگا زاناں، بلے زہمجنیئے پہر و پت و پیرکی ہر وڑیں نامئے زورگ مروچیگیں زمانگئے دود نہ انت۔ حکومت اے اجازتا کسا ندنت کہ ہرچی مردمانی دل بلوٹی بکننت۔ بلوچانی آ وتسریئے رگاما گوارتگ و درینا جتگ۔ مروچی مئے ملکا اسلامی قانون جاری انت، باید نام ہم اسلامی ببنت۔ میران اسلامی نامے نہ انت، بلوچی نامے۔ سجلیا چہ ہورجینا کتابے کشت و گوشتی، اے دپترا 6000 نام مان انت، چہ آیاں یکے دوست بکن و منا بگوش۔ شاریا گوشت، من وانگ و نبیسگ نزاناں۔ اے نام کہ ترا گون انت، تئی وتی دردا ورنت۔ من وتی آریپیں پیرکئے ناما گوں اے دپترئے کشک رشکاں مٹ نکناں۔ سجلیا گوشت، باز زور مجن کہ میران سجلا نبیسگ نبیت و دیمی دیوانئے نندوکیں مردمانی نیمگا کت کہ چہ آییئے چماں پلینڈی و دژمنیئے نشانی پدر و سہرا ات۔ گوشتی، مردماں، اے جنینا سرپد کنے کہ گیشتر میران پیران مکن و پہ زہرکنی پری ترینت۔ دلگوش دار، لہتے ناماں پہ تو واناں۔ تقی، نقی، عباس، اصغر، اکبر، خالد۔ او گڈ چہ اے گپاں یک سجلے شاریئے دستا دات و گوشتی، بزور، تئی بچکئے نام خالد بوت۔ شاریا میتگئے کماشیں پیرمردئے نیمگا چارت و گوشتی، واجہ گنگزار، اے ناسرپدا پرچا سرپد نکنئے؟ گنگزارا گوں چپی دستا راستی چم لتارت و پسہ دات، من چے کت کناں؟ زورا سرا راہ انت و زہم و زہمی آنی وتی دستا انت۔ منی چک زہتئے نام کمال بوتگ، ہنو کہ سجلوں گپتگ نامی عبدالوحید انت و داد مرادئے جنکئے نام ہنچوشین انت کہ منی دپا ہم نئیت، پہ منی گمانا قرتب العین انت۔ شاریا پہ نادلکشی سجل زرت و نرونڈانا گوشتی، پہ آرت، روگن، شکر و تیلئے گرگئے ہاترا زورانی، بلے آییئے بندری نام میران۔